السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پارک روڈ انڈر پاس اپڈیٹ وی ݙیساں تہاکوں اڄ میں، تے نال ہک ٻی دلچسپ شے دا وی تہاکوں اڄ مشاہدہ کرویساں کہ جیڑھی کنسٹرکشن جاری ہے، تے سامݨے ٹریفک متبادل روڈ تے وݙی چھوٹی ٹرک ٹرالے، اے سارے قومی ادارہ صحت دے وچوں ٹپ کے آندے پئے۔ مین روڈ کوں انہاں نے کیتا ہوئے بند، حالی وی کم جاری ہے۔ رات ݙینہہ مزدور لڳے پئن کم کار کوں۔ تے ایں ڳالھوں متبادل رستے دے وچ ہک شے جیڑھی کل ویندے ہوئے میں ݙٹھی ہئی، او ہا اتھاں قومی ادارہ صحت دے نال پچھوں ہک آبی گزرگاہ تے آبی گزرگاہ دے نال کجھ واٹر چینلز میں ݙٹھن۔ ظاہر ہے مٹی جیڑھی چاتی ہے اتھاں انہاں نے آ کے، ہݨ نویں کنسٹرکشن سٹارٹ تھئی ہے، مٹی شٹی پٹی نے تے تلوں جیڑھا ہے چیزاں نکلدیاں پئن۔ کجھ واٹر چینل میکوں جیڑھا ہے نظر آئے نا، او تاں میں جل کے اڳوں ݙکھینا کہ اتھاں کتھائیں، ظاہر ہے اے ہک اسلام آباد دا مضافاتی تے دیہاتی علاقہ ہے۔ اتھاں کئی زمانے موسم برسات دے وچ جیڑھے ویلے پاݨی زیادہ تھی ویندا ہا ندیاں دے وچ، تاں ول آبپاشی تھیندی ہئی۔ آبپاشی دے نال اتھاں لوگ فصلاں رہیندے ہوسن تے ول انہاں نے ہک نظام بݨایا ہویا ہا پاݨی دی ونڈ دا، پاݨی دی تقسیم دا۔ پکے کھالے ہن، واٹر چینلز ہن، انہاں دے باقیات واٹر چینلز وی ہݨ وی موجود ہن۔ تو میں دیکھ کے ݙکھیندا، اے موہڑہ نور روڈ اساں ویندے پئے ہیں۔ موہڑہ نور روڈ تے ویندے ہوئے اڳوں قومی ادارہ صحت دا ہسپتال آسی تاں اتھوں اساں لیفٹ تھیسوں۔ اڳوں ہک ندی دے آثار تے نال نال واٹر چینل دے آثار وی تہاکوں میں ݙکھیندا۔ اے جو ہی اے سامݨے آ ڳئے ہسپتال، اتھوں کنے اساں تھیوݨے لیفٹ، اگر اتھوں رائٹ تھیندے ہیں تاں اے رستہ کری روڈ دو ویندے تے موہڑہ نور وستی دو ویندے، گاؤں دو۔ تے اساں ونڄݨے قومی ادارہ صحت دے وچ، ایویں وچوں اے رستہ کچا رستہ ہے، عارضی رستہ ہے، کوئی پتہ نہیں بند ہی ہووے اڄ یا کل دے وچ، کیونکہ اتھاں کم کار رات ݙینہہ جاری ہے۔ ایں کم کار دے نتیجے دے وچ ایں رستے کوں بند ہی کیتا ونڄ سڳدے، کہیں ویلے بند تھی سڳدے۔ فی الحال عارضی طور تے چونکہ روڈ دا کم جاری ہے، راہ دا ایویں کھلا ہوئے۔ اے سامݨے ݙیہدے پئے ہو، اے تلے جھکی، ایویں لڳدے کہ اے اتھائیں کوئی ندی ہے۔ تے جتھاں ہݨ اے واٹر پچنگ تھیندی پئی ہے نا، اے سارا پتھر انہاں نے اتھاں آ کے سٹ ݙتے۔ ایندا مطلب اے ہے کہ اتھاں تلے پاݨی، دلدلی زمین ہے، اتھاں واٹر چینل ہا۔ اے سامݨے ایں کھٻے ہتھ تے تہاکوں ہݨ وی پاݨی دے پونڈ نظر آسن، پاݨی اڄ وی کھڑے اتھاں۔ اتھاں پاݨی دے پونڈ ہن سڄے پاسوں، تے اتھاں اے ہک واٹر چینل ہا باقاعدہ۔ تے ہݨ اتھاں ایں جاہ تے چونکہ ڈوئل کیرج وے بݨدی پئی ہے، تے اوں کیرج وے کوں پختہ کرݨ واسطے کھٻے ہتھ تے ہک پونڈ ہن، اوندے وچ پاݨی اڄ وی کھڑا ہا۔ اچھا، اے ہݨ تہاکوں میں اڳوں ݙکھینداں پاݨی دا رستہ، واٹر چینل۔ واٹر چینل تہاکوں میں ݙکھیساں۔ اے جو ہی اساں اتے چڑھدے ہیں، اے پچھوں ندی دے آثار ہن، اڳوں وی ندی دے آثار ہن۔ تے اے سامݨے، اے جتھوں ٹرک آندا پئے، اے ٹرک کنے پہلے بالکل تے ایں جاہ تے اے ہک واٹر چینل ہے۔ اے ہک سڄے ہتھ تے ݙیہدے پئے ہو تے ہک پکا جیہاں کھالا ہے جیڑھا ایں پاسے ویندا پئے۔ ہک کھالا اے لنگھ ہے جتھوں اے ہݨ اساں لنگھے تے ٹرک لنگھدا پئے۔ اڳوں وی ہک چھوٹا جیہاں کھالا ہے، نکی جی پل ہے۔ اتھی روڈ ہا شاید کئی زمانے قومی ادارہ صحت دا، اوں روڈ دے اتے کھالے وی موجود ہن۔ ٻیا کھالا پکا اے ہے، اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، بݨیا ہویا اے پکا چینل ہے، واٹر چینل ہے۔ اتے کھالے دے اتے انہاں نے اے سلیب رکھی ہوئی ہے، ایندے تلے اے سارا پاݨی ویندا پئے۔ اے اتھوں لڳدا ہے اتوں پاݨی آندا ہوسی جیڑھا اے اتھاں اے ویندا ہوسی۔ اے ݙوجھا چینل ہے، واٹر چینل۔ اے ایویں ہی اڳوں وی ہک ݙو واٹر چینل ٻئے وی ہن۔ اے پکے جیڑھے کھالے بݨے پئے، ایندا مطلب اے ہے کہ اتھوں اے پاݨی کتھائیں اڳوں پونڈ وچ ویندا ہوسی یا ول اتھوں پونڈ وچ ونڄ کے اڳوں اے کتھائیں زمیناں سیراب کریندا ہوسی۔ ایں کھٻے ہتھ تے تہاکوں اے جھکا علاقہ جیڑھا سارا نظر آندا پئے، ایویں لڳدے جیویں اے ندی ہووے یا اے وی کوئی پانڈ ہا یا ول کوئی ندی ہے، ایویں نال نال آندی پئی ہے۔ سڄے کھٻے درمیان دے اچی جاہ ہے، ایں روڈ دے ایں پاسوں وی تے ایں پاسوں وی پانڈ ہے، پاݨی دے ڈھنڈی ہن، موٹیاں موٹیاں وݙیاں وݙیاں۔ تے اے ہے جناب پراݨا علاقہ۔ اتھاں پراݨا رستہ تہاکوں ݙکھائے، پراݨا پانڈ ݙکھائے، پاݨی۔ اچھا، ایں کھٻے سڄے ہتھ جیڑھے پانڈ ہن، اتھاں پاݨی اڄ وی کھڑے، کتھائیں کتھائیں نا ٻہوں سارا پاݨی ہے۔ اے ایں پاسے ݙٹھے، اے واٹر چینل ہے، اتھاں وی ہک واٹر چینل ہے تلے۔ اے کھالا ہے، پورا ویندا پئے ایویں سدھا موہڑہ نور والے پاسے۔ اے اساں ہݨ قومی ادارہ صحت دے وچ ویسے تاں ودے ہاسے، اے سارا قومی ادارہ صحت دا ہی علاقہ ہے۔ اتھاں کجھ دفاتر ایں پاسے ہن، کجھ اڳوں۔ میں کہ ایندے نال نال تہاکوں اے وی اپڈیٹ کروں کہ پارک روڈ انڈر پاس دی اپڈیٹ جیڑھی چلدی پئی ہے، اوں دوران جیڑھے اساں متبادل رستہ ہک لدھے سے ٹریفک دے دباؤ توں بچݨ کیتے، ہک نویں شے دا ایویں آندے ویندے ہوئے، ایویں جائزہ گھندے ہوئے، ایویں پتہ لڳے کہ اتھاں شاید کہیں زمانے ایں طرح دا نظام وی موجود ہا، اڄ کل کائنی۔ ہݨ تاں ظاہر ہے مٹی دی، اتھاں جیڑھی مٹی دیاں پہاڑیاں ہن، او وی پٹی ویندن، درخت شرخت تاں پہلے کٹیج پٹیج ڳئے۔ اے چیزاں آہستہ آہستہ ناپید تھیندیاں پئن۔ تے اے جناب قومی ادارہ صحت آ ڳئے، ایندے سڄے پاسے NIH ہے تے کھٻے پاسے اس وقت پاکستان نرسنگ کونسل ہے، تے نال ٻئے ادارے وی ہن، ڈریپ دا دفتر وی انہاں اڳوں نال ہے۔ تے سامݨے پاکستان دا جیڑھا ہیلتھ دا بنیادی انفراسٹرکچر جیڑھا ہے، اتھائیں کھڑے، جیڑھا عالمی ادارے نال وی جڑیا ہوئے۔ تے ظاہر ہے تمام قومی ادارے، تمام صوبے قومی ادارہ صحت نال جڑے ہوئے ہن۔ تے اے سارا باقی ملک دے وچ جیڑھا خبراں چلدیاں پئن، او اوہے جہاز دے حوالے نال وی بحث مباحثے جاری ہن۔ اوں جہاز دے خبریں کوں گھن کے کجھ لوگاں نے، کجھ پاکستان تحریک انصاف نال تعلق رکھݨ والے ولاگرز، بلاگرز، سوشل میڈیا ایکٹیوسٹ یا او صحافی جیڑھے پاکستان چھوڑ ڳئے تے چلے ڳئے ٻنہاں ملکاں دے وچ، انہاں نے کجھ بلو دا بیلٹ تبصرے کیتن، اوندے اتے بہت زیادہ تنقید آندی پئی ہے۔ او وی سوشل میڈیا تے جاری ہے۔ ٻئی کل خان صاحب نال میل ملاقات دا ݙیہاڑ ہا تے کل جیڑھا ہے خان صاحب دی ہمشیرہ نورین نیازی صاحبہ، او ہک زیر تعمیر نالے دے وچ ونڄ ڈٹھن۔ او نالا کراس کریندے پئے ہن تے ظاہر ہے ان بیلنس تھئن، او ول بے دھیانی ہے یا جو بھی بے احتیاطی کوں آکھ سڳدے ہیں، او بے احتیاطی تھئی ہے کہ مس ججمنٹ ہے، اوندے وچ او اپݨا بیلنس برقرار نہیں رکھ سڳے تے او نالے وچ ڈٹھن تے نال ہک ٻئی خاتون وی بیچاری زخمی تھئی ہے۔ اے حال حویلہ ہے۔ باقی بحث مباحثے چلدے ودن تے ملک دے وچ جیڑھی سیکورٹی دی صورتحال ہے، او بڑی تشویشناک تھیندی پئی ہے، خاص طور تے خیبر پختونخوا دے وچ۔ ہک ݙینہہ پہلے کرک دے وچ خوارج نے ایمبولینس کوں نشانہ بݨائے اور نال کل لکی مروت دے وچ پولیس اہلکاریں کوں نشانہ بݨایا ڳئے۔ ایویں ہی پنجاب دے وچ وی بکھر تے داجل چیک پوسٹ تے رات ہک خودکش حملہ کل شام کوں تھئے، جیندے نتیجے دے وچ ݙو پولیس اہلکار شہید تھئن، زخمی تھئن۔ اے صورتحال بݨی کھڑی ہے ملک دے وچ، سیکورٹی دی صورتحال وی بڑی تشویشناک ہے تے ملک دی سیاسی صورتحال وی تہاݙے سامݨے ہے۔ تے باقی سندھ دے وچ وی اوہے ڳالھیں چلدیاں پئن۔ اتھاں سندھ دے گورنر نال تے سندھ دی جیڑھی جماعت ہے ایم کیو ایم، پیپلز پارٹی، انہاں دی وی بیان بازی جیڑھی ہے او جاری و ساری ہے۔ اے ساریاں چیزاں جناب چلدیاں پئن۔ باقی روز دی کہانی ہوندی ہے، روز تہاکوں ݙسیندے ہیں۔ راجدھانی دی کہانی چلدی پئی ہے، اے ݙسیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست کریساں اینکوں شیئر لازمی کرائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے، جتھاں وی تساں اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو، ایکوں ری پوسٹ کر چھوڑائے، کمنٹ کر چھوڑائے، لائک کر چھوڑائے، تے یوٹیوب تے چینل کوں وی سبسکرائب کر چھوڑائے۔ اے جناب کم کار پارک روڈ انڈر پاس دا، تے اے ہے صورت حال احوال۔ رب سوہݨے دے حوالے۔